الحمد لله والصلاة والسلام على رسول الله سيدنا محمد عليه أفضل الصلاة وأزكى التسليم. أما بعد، وحن سودني باب كي تضبي لباتنات أها باب تعظيم حرمات المسلمين وبيان حقوقهم والشفقة عليهم ورحمتهم. وعن كسو استغن حديث كسديدات إلى بقل إلى باتني سجال عن كذا قاقين حديثك لا بقول صدنا وكتابك عن حديثك سجالات بابك. وعنها أي وعن عائشة رضي الله عنها قالت حيتري نهاهم النبي صلى الله عليه وسلم نبي وحو كربي عن الوصال إن لحريري صونكي رحمة لهم نحريس إيهون نحريساني وسألك وحلقوا مقعبا qofka inuu maalinkoo dhan isagoo sooman marka afurka la gaaro haddana weli uu sii wado maalin kale ilaa laga gaaro oo aanu kala goyn. markaasi faqaalu waxay yidhaahdeen innaka tuwaasil adwaad xiriirisaay rasuul allah rasuulka xiriirin jira. marka qaala wuxuu yidhi ani innii lastu ka hay-atikum anu idinkoo kale maagi إني أبيت يطعمني ربي ويسقيني أنا محمد يا يدو إلهي يقودني إن ورابيني. متفق عليه، معنى يجعل في قوة من أكل وشرب إلهي بوحو إلى حد أود الله يهل الراشنك إي عبيتانك الله يهله إي فيتامينز الله يهله إلهي بوحو إلى حد كبير. مركز توحي موجز النبي صلى الله عليه وسلم إنه دكا كدونا مركي تاجنت مركي وصالك innagu waa lainoo diiday qofka markii la gaaro waqtiga afurka oo gabalka uu dhaco xilliga marka la gaaro ama uu aadaan maqal ama ha maqlin waa inaad afka aad soonkii jebisaa wax ku ridataa afka wuxuuna inaad cuntid wey qof lagu yiraahdo laakiin waa iska sii wadaya nebiga gaarku ahay taas nebiga sal allahu alayhi wasalam waxyaabo la gaaraha jirta markuu saa usii jeedo ka dambeeya waan arkaya buu yiri nebiga sal allahu alayhi wasalam. marka nacam iyadoo bashar u yahay haddana waxyaaba badan la gooni lahaa ama la gooni ahaabaa jirtay nabiga sal allahu alayhi wasalam. وعن أبي قتادة الحارث بن ربعي رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم رسولك وحيد إني لأقوم إلى الصلاة صلاة أن أستاغى وأريد أن أطول فيها أنا والرب إن صلاة دي ديرايو نبي يقول لي حد عاد إن صلاة أستاغى أنا رب صلاة دائره إسله إن دائره فأسمع بكاء الصبي المير وينتي سان مقل يا مرك فأتجوز في صلاتي مرك سان صلاة دي دي حوغا ددجين يا كراهة أن أشق على أمي أنا ديري إن هو يدي ما أركتي أن تعب جليو كوات كيو يعني بمعنى haddii ay hooyo ay ilmaha ay sidato ay masjidka la timaado oo ay salaada u istaagto salaadan inago salaada aad u dheer oo imaamku maaragta la kala baxo u iska wado ooyinta yare ilmaha kaa yare ooyay hooyadii noocan maa salaadeedu ma noqonaysa salaad fadhida khushuuc le wawloolaysa. marka nabiga sal lay slam wuxuu yidhi waxaan u dhimrinayaa buu yidhi hooyada ilmaha wadata ilmaheedu ooyo ii ka yare laga yaaba inuu gaajo la ooye laga yaaba in wax kale ay haystaan. markaasuu nabiga sal lay slam waxaa dhacda buu yidhi salaadii aan ugu talagalay inaan dheereeyo inaan kasoo gaabiyo halkii ahayd oo aan ka dhigo salaad markaa xoogaa yare degdegaysa. taana waxay muujinaysaa nabiga naxariisii sal allahu alayhi wasalam. waana muhiim qofka imaamka ah in uu garasho leeyahay uu la socon karo dadka dambeeya maaha marka isagu uu soo hurdo dhammaysto ونوعا ما نشيد ويسك فرح سيه ما أنت أكل بحسن تاي قرآن أو ديار سنة إنه هل مقرأ أكل نحب حدث كما إن شاء الله حلي نوص وشيء ضد ويسك ميد ما ميد با ننتاج نانكر ميد با روجا جحنونا يا ميد با حالة يسوس كلا تا ميد با بارك كد عين لجنا حلا جيا بأوبيل كيس أنا بروحين كده ما كذن ب ميد با المر جاري وسالم بعيال كسو قاد لها مدرسة دي أنت صدق قفك مركو أيون سكو قفلا إلا اللهم صلاة الله لو بلما سيدي هذا مثلا التهجد قال الله بلما ولا تسوي ماذا واي شيء سنة إن جزء الود كان يقف كسو أجي أمرك قف كيساق إيمانا يقف كتاج يساق أمرك أطال تراويح إذا قال ولا أقول إن جزء الود كان ولا لسلو أجي هذا كسلا إيمانا وسنة مرك قف كسو تلقى لكن صلاة الله فرق قف كسبين
oo duhuri casiri maqrib ciishe salaad fajr ah waa laga wanaagsan, iyadoo haboonta haddana in nebi maxamed sal alla sunnadiisana aan laga tegin oo baasha aan karkaba inta la geliyo oo marka ay noqoto mid marka ay salaada ayan fadhin salaadaha aan shalay ka sheekeynin maalmaha meelaha ku aragtaano gabgabtaana lama rabo, oo imaamku uu suu doono ka yeelayma oo rukuucaanu ilaalinay oo sujuudaana la ilaalinay. Rukuucdii waa la ilaalinaya oo sujuuddii waa la ilaalinaya, laakiin qofku waa inuu consciously dadka ka dambeeya uu dareen u yeesho oo marka uu fahmayo. الحديث الحادي عشر وعن جندب بن عبد الله رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم نبي يقول من صلى صلاة الصبح قفكي صلاة الصبح تكذا فهو في ذمة الله إله مجنتي سكجرا فلا يظلمنكم الله من ذمته بشيء الضبيان الله ما أردت وحيدين راعن مجنتي سيان وحبين كراعن فإنه من يطلبه من ذمته بشيء قفكي إلهي وحر عضه ومركا مغانتا وقفك وشيي صوفر قست إلهين أو لحساب تمو يدركه هليل إلى جنب كل جاية ثم يكبه مركا سوج وجه حقون توريا يكبه على وجه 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 حقون توريا في النار في نار جهنم نار جهنم الحديد. هل كان مركا فضلك هجر صلاة الصبح وصلاة النوفض يعني كسيحنه dadku ay inta ay shaqada ka fakareen ay ka badan tahay intay salaada subax ay ka fakarayaan, inta uu ka fakarayo suu u dheelman lahaa oo shaqada u tegi lahaa ayaa ugaga muhiimsan kun jeer inuu salaada subax marka usoo kaco. Laba mobiil buu leeyahay, midna waxaa ugu buuxa wuxuu ku buuxsanayaa salaada subax, midna wuxuu ku buuxsanaya kan shaqada ilaahay amarkiis, kan shaqada uu maqlaya kan kale ma maqlayo, wuxuu rabaa inuu ilaahay la hortago yiraa ilaahay ma maqlin hurda ila tagtay laakiin kale wuu maqlayaa. Marka ma aqaan labadan dhagood ilaah baa sameeyey, kan in shaqada la maqlo, kan salaada subaxan la maqlo, cajaa'ibteeda ka mid. Yacni waxaan isleeyahay marka wax waa niyadda. Maalinta hadday wax kugu taagin habeenkii ma hurdi kartid, waa isla kurogeysaa. Dadkii salafa hadii lumma ilaa leylka ka tukada waxaad moodaa in gogosho ay u saaran tahay, dhimbilo dab inay u saaran tahay moodaa, saas isu rogrogayaa. Waqtigii ma dhammaad, thuluskii koowaad, thuluskii labaad, wax marku program kugu dhigin waa marku qof farxad aanu la siixan karin ma hurdi karo, markii wax kugu taagin ma hurdi kartid, markaad ballan leedahay muhiima ma hurdi kartid, marka shaqo lagu ballamay ma hurdi kartid. Wacyigaasoo kale waa inuu jiro. Marka salaada subaxnii inaad dhahdid ilaahay wuxuu yiri addoonkayga hadduu seexdo waxba uma qabsanayo, oo aadan xataa mobiilka aadan maqlin oo khatarteeda leh. Marka salaada waxaa la yiri qofkii tukada ilaahay magantiisa ku jira. Walaalka dadka fajarka ilaaliyay ilaahay wax badan buu ka ilaaliyaa maalinkaasoo dhan shuruudtiisa day qof ilaahay magantiisa galay qof sahlan maaha. Marka wuxuu nabiga sallallahu alayhi wasallam haddaba ilaahay baa magan geliyay qofka kana faraha laga qaado, qofkii ilaahay magantiisa usoo dhaca ilaahay hadduu maaragtay jalla wacala uu raadiyo gacan buu ku dhigayaa. Halka ugu dambeyso qofka la gelinaya waa naaru jahannam. Waana xadiidka muslim wey, ma xadiidkii iska daciifkeeda la isku wacdinaya maaha. الحديث الثاني عشر عن ابن عمر رضي الله عنهما أن رسول الله صلى الله عليه وسلم قال وحي المسلم أخو المسلم مسلمك مسلمك كلا ولا الكيوي لا يظلمه مظلميه ولا يسلمه عدو مديبه من كان في حاجة أخيه قفكي ولا الكي دنتي أتاقا أهلاً إنه قاعد أتاق أفدي أهلاً كان الله في حاجتي إلهي بأسنا حاجتي سه لو ريغي تنتان إلهي بأسنا لو ريغي. ومن فرج عن مسلم كربة قفكي قف مسلمة كربتك فايدة فرج الله عنه بها كربة من كرب يوم القيامة إلهي بأسنا كفايدة بها بهذه الكربة نينك أنه كفايدة كربك كفايدة من كرب يوم القيامة يوم القيامة كربوينك ذكمل. ومن ستر مسلماً قفكي قف مسلم عوردي سأسترى سمعدي سإلالية مجعي سإلالية عيبتي سأسترى ستره الله يوم القيامة إسنا إله بأسترى يوم القيامة. وما لنك فضي حذا أودرا ما هتن الدنيا ما الله ما الموت انت الله وضوضو باشو هلك كل ما نيسو الله ما الموت فيسبوك المصادق وغوح من مارت وسائل التواصل وحن مالها صوغة لدى سوشيال ميديا وديناميك وي الله ما الموت بوريقيا هيب الواسدين الله المامي kii shalay ku cayay baa kula safanay, laakiin kurbada rasmiga ah iyo fadeexada rasmiga ah
اي مده ان لغا سو كبن كيرين واتن يوم القيامه تاسو الى سبحانه وتعالى قفكي كاستوريا. طبعا وحيابا وحن سؤال دافع حديثي ان كوب لوضي هل كا وباب وكال هيستا وحيتا تعظيم حرمات الله وي حرمات الله الا ويلي هل كان سكال هيستا. الحديث الثالث عشر حديث سدحي تمنات وعن ابي هريره رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم النبي يقول حين المسلم اخو المسلم مسلم كمسلم كره ولا الكيوي لا يخونه مخيامه ولا يكذبه بان ما الشيغو ولا يخذله مهوجيه مهوجيه وحلقه وضع قرب كيسه كما بحو مرء هيليو قرب يستاقو باهايه كل المسلم على المسلم حرام مسلم وبو مسلم ككلا وحا حرام بكي هاي عرضه دم قد كيسة أو أه هل كشرفتي سايتا ورير كيسة وحكا شيئين وسمعي اسمالها وغد يعين أو الميس وحكا شيئين ما شو كسوجد وحكا شيئين وماله حوله سحب اللي قيسان وحد يعين وإسبارها وديغان ودمه دي كيسة هدادين وحلسان مركب سنبي قلت التقوى ها هنا الله كعب سيواه هلكا مركب النبي رواية كالوح موجودة سيئون النبي هلكا لابتي سيشارة مركب سيري بحسب امرئ من الشر قف وحا شر وغفلا شر وضن هكا فعلا ان يحقر اخاه المسلم ولالك مسلم انو ليدو قف مسلم ولالك انو ليدو او تواسو في رسيد اما استارس كيسا اما غير كيسا اما مستوي كيسا امر بابا انت اسكو جيمي سيدو اعتراض كان اساقا وانا شاقا كاربو نغا ليتاي تاسا مركا شر وغفلا. طبعا حديث ويسحسو العلم نيسا المسلم اخو المسلم كلمه دانو كلمه سهلا ما اخو المسلم مركا اللي يعني ايضا ما انت وحلقها اللي وحلقها اللي دين توحيكها اللي سا مسلم مالك السو لا اله الا الله لغيري يا الله اكبر انين كسو ما انت كلا صومن مروض اضافو ريسان وسحورتك وذا فكر ريسان وتاجدك وذا فكر ريسان بولالك يا مالكي انك تا انت صادع من جلوبالي ايان اسلقارات دي انت صوت داف النبي اسلا ودن كلا صوت داف حافظي مريسا يعني امض ماشي اي مريس يوحى اله سبحانه وتعالى ان الله رب ارك يعني معنى وانا وحيابها ايان درد رنتي قفك مرك او ماشي ادكو ابتر سنيسد او ماشي او سر ريسا لينيج او سر يقف بني ادم او جارة يعني انت او مليار او مسلمين او ما انت حيدا لحدي قف امال مريس ميد ما مسلم بل ارك الا دارني ماذا ارادين اسمشي يكون جفتئيو يماشي اد كسو جديد هلكا كو ابتر سنيس كان تشاينا جوغا اخر الدنيا جوغا كان جزيره الواق واق جوغا كان امازيق جوغا بدل با مركا كو هيبا اخو المسلم لي الله سبحانه وتعالى ما قعس كسي مركا سو اورنيسا مركا سد ما اركتي ادي ان ادير كلا قبانيا او بهاشي سيده بصشي او كلا تفيسا اذا وحي كم تا يان ضر. النبي صلى الله عليه وسلم هذا يقول لي حديث ابو هريره وعنه حديث افري تبنات قال رسول الله صلى الله عليه وسلم يقول لا تحاسدوا ورهيس حسدنا ولا تناجشوا هيس فلسنا ولا تباغضوا ورهيس عروننا ولا تدابر ودبر كهيس جيديننا ولا يبيع بعضكم على بيع بعض قاركين قارك كلا بيع وذياني قضانين ونوي من ضن وحلو لجيذو وكونوا عباد الله إخوانا نقض الدومد إلهي ولا لوبي المسلم أخو المسلم مسلم كمسلم كالولا الكيوي لا يظلمهم الظلم ولا يحقرهم من ليذو ولا يخذلهم مهوجيو التقوى ها هنا تقوى ذمرك حديث وحل الحديث والغوش أرواح كان ويشير إلى صدره ثلاث مرات ثلاث مرات النبي مرك لا يبتس سد حجارة المامر مرك سحري بحسب امرئ من الشر قف حشر غفرا أن يحقر أخاه المسلم ولذلك مسلم إن يليده كل المسلم على المسلم حرام دمه وماله وعرضه مسلم كمسلم ككلا حرام بكيه دي جيسي مال كيسي شرفتي سراه مسلم النجش محلق وضع مركة أن يزيد في ثمن سلعة ينادي عليها ينادي عليها في السوق ونحوه إن أكوكر ديو بدا علي لك لإيب سندي سوق التيل إن أحكر ساره ولا رغبة له في شراء دن كمالها إن أيب سده بل يقصد لك أجدي سحيتا أن يغر غيره ضدك لأنه كذي وهذا حرام ومن ضمن شرحنا إن شاء الله والتدابر على قوضة أن يعرض عن الإنسان ويهجره إنه قف أنت كجست أجربه وكهجره ويجعله كالشيء الذي وراء ظهري والدبر
ونكد يوح كلاك وكتورة وكلا وانشقا ان وكل هنو حديث المركو حيني يردور قضبوت الممحستكو ووحا ولا لها كلف حقية ووحي قابيل يهابيل بضي إن إزدلان ووحي كان إنو قابيل هو قاتو هابيل دلو صدرت حسدكو يعني وقف ورت حاسدكو إله بولاد دقال سي إله با قيبي هنتدا عافمات قيبي قروح دا قيبي مالك قيبي وحكس إساق قيبي وحلا سو تاغن تايم حاد إله وكان أسي سي أنيق إي سين ويدي واتخلضنتها بإلهي كله سين داركت إله الله إله سبحانه وتعالى وحو تهم يا إلهي عدالة ديسو تهم يا إلهي قرصور نيو ديسو تهم يا إلهي سبحانه وتعالى إنساف كيسو تهم يا إلهي بيحو إلا واتخلضنتها سائنا وسمي سيدما حسدكم عنها شو كدقين أم يحسدون الناس على ما آتاهم الله من فضله فقد آتينا آل إبراهيم الكتاب والحكمة وآتينا ملكا عظيما قفك حاسد كإساق إزدلية محايلة مركو قفك أركبة نينك وحسدي أو حرمر يرسم بيب ونحيا علمي سوح قاري هار ونحيا إن مر مر سو سعود ما لم عذر بقول عيا مرك إساق إزجو جويني والنار يسعوني يسوي سادرت وحي وحي كذا وروح بطنتها مالها إن أضدك وحي إلهي وسينا قال لا جعلت أن إلهي أود بست مرك وحاجر غبطة يحسد غبطة ضو ولا أمانة وجمش أوقفكو إنه جعل هذا هبل وحو هيستوك له لكن معنيه إذا ما مركو جعلاني إنه ليه إله كسو حيوب يو أنا جايب كي أقول إسنا ما العلاق ديك معنيه إذا ما الله أزي هذه أن أن هلو معناه وحا سوك له مركوفك إنه ده هديت حوالا هبل وحو هيستوك له وجعلان لها إنه هيستو سي عندك أو صدق سي علمي قاسو كلا وجعلان لها سي عندك أو حبار إنه قفك الله هو اللي أقوله نبي جاي لبضا بحو لا حسد إلا في اثنتين لبا الرموض با من حسدك اللي أقوله هو مركي جمشاته طاي وأمركي وقف إلهي أنتو حوالا وسي الله لا إله وأنه دان هيلي لها ساسو كلا مصدق إنسان لكن كي هرى أما كان حوالا هايستأذو مركا مرة بتيد إن حواليه لك أدنيه أما هو النبي صلى الله عليه وسلم قف إلهي وبري علمي وبر إنا ده أنا وحن جعلان لها سائنا وفافيه لكن مرة بتيد بعش إنسان لك حيوبي هالكا والا أقوليه لكن مركي بعش التاهي نينك وحا هوايو أما أتكن حديد قف كيو ما أركتي حرمر قاري أما أدركتي عيال كيس هرمر جارين وحوجا يكون دبتو أما دارك توقف كيو جريات دست يكون دبتو وهي كم تحيابها لديدة نجشكو النجش نجشكو بدن وحوك دعام مالها المزاد العلني وعكشها يكجر مثلا قبى إيمان يبحلي لو أن يبقى كركرتم مثلا نبقى كروا مثلا إنه أي بار كان يجي يبصده يعني أي بار كان بيعينه يعني وحن مثلا ويجوا كون mid kala imaanaya marka suule waxaan bixinaya 2000 inuu gata marabo isaga diyaar uma laakiin wuxuu raaw marku 2000 yiraahdo ki basha basha baahida u qabay markii hore gorgortan ku jiray inuu ku qaaliyo 3 dhowr raba waxaan laga yaabaa in kan badeecada iska leh iyo kan baasha hadda inoo jiray labada inuu heshiis u ka dhaxay waan badanaa ka dhaca suuqa dalalaydu ka dhaca meelaha akshayaashu ka dhaca almazada alalani meelaha dhan إدهام بك دعا وانا ممنوع مرك واحد حداد ادوغ ادان غدانين فراح كبيح نين كان با كون يري كون كيسه ودا حداد ادوغ ليده وا لا غرت يعني قفكو نين كان الا ان انو مركان سوق جوجو وحلي كون لبا كون بي ايان كاسين نين با كون الا تاغن با كون شن بقول الا من با لبا كون له كان اني انت برايس كان ربا اي شيكتان قادن تا حكومه جبن وان غورغورتمي كرنا لكن وحل ديديا انا اسعن سي ان نين كان اوغو قاليهيو ina niraada maya ma kun baha laba kun baaniri si ka kale intu furqa turtiira saddex baaniri waana wax meelaha ka dhaco taa marka waa mamnuuc rag far badan oo intishaar baha soo taati kaystay oo imaamada waa weyn soo xirtaa isugu yimaada suuqa dalalada baa koora dhaadheer ee tusbaxya wata shaqo kale ma qabtaan intaas ruuxu rabaa shilinka beenta ah ee najiska nabiga uu xaaraantinimay inuu ciyaalka ku biilo oo islaanta ku biilo wuxuuna rabaa owlaadu inay noqdaan owlaad baariyiin ah oo qur-aanka ilaahay xifdisiiyey cajaaibtay ka mid وحكرا ايضا لديدي بيع بعض يعني بمعنى قف با وحن يبسد حدين غارين ما هبل بالوريغا ها امسو كاسي كونتون كون باش حتى بيع ود ما دوغو كونتراكتيد ولا كلا صحيحين ولا كلا وريجسي غا هبل هبل مركز ما انا انت كو ساري حن بينيا كونتون كلا ساري وحرام النبي صلى الله عليه وسلم هو ديدي ما حنا حيابا صدنا وحيابا وحا كا ايماني ولا تي مدا كو دعواميس لكن ولي هدو gorgortankii socdo wuxuu suuqa yaalan cidna wali aanay la wareegin
نينكي بدا عاد اسكال هانا او مثلا برايس معينه اما قيمه معينه او كل راديني هبل نحبو شيء كره هبل نحبو شيء كره حكم جونا مركا لا ارمى اسكا الالي ادو وحي ادن ربين سي ادد كا او قالي سيد ها غورغورين نو بوع هدول فرح لاجلي لبا وح لاجتنا فرح لاجلي ده طبعا طبيعي ما اقل ميلو نوغي ما حد اركيسا ميلو بدن لاجا عبانيو افريكي اد اوغو بدنتا من با guri degan mid soomaali baa degan mid kale imanaya kii kale guri afrikaanka laba lama isku kaagid meesha 500 ha kun baan bixinaya dukaan kama ninka ma ku kaga jira meesha 2 kun buu bixiya saddex baan kaaga dhigaya markaas kii kale ninkana wuxuu raadinayaa in lacag inuu helo waxa isku fallisayna waa soomaali waxa soo kale waxyaabaha xaraamta ah dukaan baa gubta maqlaysa ninkii baa ma aragtay xanuun ku dhacad maqlaysa mashaakil farbada maqlaysa waxa soo kale laga keenaa marka nabiga sallallahu alayhi wasallam waa u diiday هضبة صلوات ربي وسلامه عليه. طبعا سدحنا الحديث وأشكو باب عن أنس وعن أنس الحديث الخامس عشر وعن أنس رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم النبي وحل وكوري إن يريد قال إن يريد لا يؤمن أحدكم حتى يحب لأخيه ما يحب لنفسه متكين ما أنو الرمين إيمان بوحل لقواهي إلا ولالك أكرجع لانو في نفسه ديسو لجعله أدو محاد جعش إن إلهي هرمركو قارسي ولالك لجعله ومحاد جعشه إن هذه أولاد أتبررت ولالك الله جعل له محاد جعلان له إن حوله ولالك الله جعل له إذن بهاشا سوحي كينيسا هذا قفك قف مسلم الله جعل له وحا أذيك أرادين إله وكسيني وشيء مجرب إله قعنت هذا سوق لني عافي ما أتبقى نساق الله جعل هذا هلية سنوه هلية عن ظهر الغيب محمد موجيني مركي إن الله جعل شيء كل تمني ما دعو إله ونكا وحاو سمي إله وحاو سمي سلف كساسي سمين جرين سي دانتا دا دو هشت دانتا دو على ذا قف كلام ميدا جرى ادعى أدنى ملك باو حكوله ولك مثل ذلك وعنه عن أنس رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم رسول كعيد انصر أخاك أهيلي ولا الكاع ظالما كان أهايا مد واحد دلمي أو مظلوم من الدلمي ولا الكاع هدو واحد دلمي يهدو السجوح ما أردتي هدوح ظلمين يهدي إساق الله الظلمين لما لا حالات بهيل بوكا قبع قرب استاكبين فقال رجل إنبا مركب يا رسول الله أنصره إذا كان إذا كان مظلوما يعني وانو قرقاري وانو هي لنا هدي للظلمي قرتي تاسو أحلى قرتيو لأن إساق الله الظلمي أرأيت إن كان ظالما بل كورا هدو إساق الظلم قوضو ظلم كهدو إساق وضو كيف أنصره ساوه هي لنا إساق الظلم قوضو أدنا وحال هذا ولالك هاد قري قردرو هدو قر درين هدي لا قر درين هلا بعض أوه اللي باتريه سيد سورة قبل كتار رسول الله قال وحيلة تحجزه وتكعل نيسا أي تمنعه أو تمنعه من الظلم ظلم يكعل فإن ذلك نصره كاسه الكيسة رواه مسلم رواه البخاري هل كان مركو حال وش وش يجي وحكم الجمن إن الرير كأي أوه اللي سيد أو الله سفتي أو الله عرت لكن واسده معناه إذا ما ظلم يجي إن تكون عاوي سينما وإن تعلي سوري له يكبقى والفريستا وروح اتقدمت وروح الغاس حسين وروح عن حق وماله تاصل لها مرك مرك يعني هل كاوي هل كرول كقف كلو جب هاي مرك وريرك مرك كبتو ذا كجرو مرك يه نلا نحجوا رول كلو جب هاي كاوي دور كيس كاوي دور كيس ماها قري كر درو الله صفانه معنيه ذا ماها مرك واحد ظلم يانا دولان كلا قاضية مرك يلا ظلم أنا وحنا يجان دفاعية مرك ظالم يهنا وكاجب هيل بكاجب هاي ومرك الله عقل عيلين لها ومرك الله لها اللي لها ومرك الله نصيحين لها ومرك أمضى اللي قد عيلين لها ومرك شرتيسة معركة ذاتك اللي عيلين لها الحديث السابع عشر حديث تضبي تمنات وعن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال وحيل حق المسلم على المسلم مسلم كمسلم كلا حق وكله خمس شنوي شن حقوق رواية قاركوت إلا تضبي جرسيني سوى نوع من دوتها رد السلام سلامت ولا جت جواب السلام عليكم أدوك إرادة مسلمة وعليكم السلام ده أما أدوك قراء ما هجرانن هذه إن دربي سلام كان يقول الله يستعي ما أدوك يقان هدين عليكم السلام وقرش كمان بهنا لب وعيادة المريض قفك حنوسا إن لا صاب بقضى سدح واتباع الجنائز إن جنازوين كلا راعوا أفر وإجابة الدعوة هدو كويرة إلا أجيبه
شن وتشميت العاطس قفك هندسه إلا فرح قليو. متفق عليه. وفي رواية، كلوح الله حق المسلم ست لحوي، فإذا لقيته فسلم عليه، هذا لك ولم تتسلان، وإذا دعاك فأجبه هدوك كوي ركيل، وإذا استنصحك هدوك نصيحة ضلبنا فانصح له النصيح وعقل علي، وإذا عطس هضو هندسه فحمد الله إلهينا وأمه النقل فشميت فرح قليو يرحمك الله له، وإذا مرض هضو حنو صدنا فعده صوبق، وإذا مات هضو لنتنا فاتبعه راع جنازتي راع. طبعا حديث يوم حوت الماما يا إن كان ضبنا أحبونا وكر ديجي واللي حبو كر ديجي كان روح نوش إن سلانت لقيت جوابه، لكن ضبوا إنه كردي إن هذا أدو سلامتك بالله بيست مركب لبعض حالات بعض ضرورة أدو كاسو هرب روح يان لقاقه هرمار هدي لقاقه هرمار أنا سيقو روح بدن أجواب اللي انبحش وقرش كما فرد ذاه. وأنا آيات قرآن، وإذا حييتم بتحية فحيوا بأحسن منها أو ردوها إن الله كان على كل شيء حسيبا. سورة النساء هدي الذين سلامه سلامتك جوابه، بل مد أوكو سلاما مد كون أكسن وجدوا السلام عليكم. وعليكم السلام ورحمة الله درجة كلا كروكاد، ورحمة الله وبركاته درجة كلا كروكاد، السلام عليكم تمن درجة كلا كأدي مركات سد حد يسر عسي صدنا هذي يسوي. والنبي صلى الله عليه وسلم تلمه حدنا إن لا صاب بعض قف كاس، وأنا مهم زيارة المريض لأن معنا أسمى نساقه مركو حنون سيهاي مد كلا عبرو يعني بمعنى أودن إيو وحن أديك كوجرة جرى رنتي أنت سيد إلهي كوجو نعمي ما فهمي كرتي حلقة ما لا معنى لها إنه لقاها يسكت قرصان كان نيال حنو كيسجد دم يسيد ويسجد جسيد إن الحوار كعب نيس، لكن مركز ما يشت تكتيد قفان كاتش كير المركز دول يستاكتيد قفان سعون كير المركز دول يستاكتيد قف كوما كوجرة أنت صوت بلاد أنت صوت صنو أن هل كير قف شلل كي وهي مركز ما يشت قف على وش بنا كيت المركز دركتيد وحاب رنتي يقين سنة حج ميجا كلا ربي إله سبحانه وتعالى وكسي إنت الأكت لا بقى الرماد وقفك هدو بضي الدنيا ولا اللي ذا نيسا هدو بضي زيارة الأصحاب الأسر البيضاوات ضدك جوجا مالها ضدك اللي قد دوي اسبتال لضع رنتي الدنيا ذا معناه أصمي نيسا إنه محبق أنا وين أنا أهين أقول فهمي أو رسيتك أقول إنه هيسي سيقول لويس القبر بوقف حنون سن وقلت لي نعمة تقوس الرئيسين وحسين آية وصاب بحس ولي مسلم إله أنتو كان لي وحدنا وأذكرت سأقرني لب قبورت والله تجي جنائز تولا تبع إذا عبر كسيني سوى حنا أنت لو أرد يو لو حك لنا يو شلي ما كان أنا سكوت دقى على إن يو كراس أنا الله يسكوها يستي وحنا أنا ولا لك كل فجاني وحنا نبى إن لقيت من وقف كمرك وقعد الدنيا ولا اللي ده نسا ولكن ضدك يهردك وحكي جد ونايا نبي قال كلا الله يور بادية زيارة القبور فإنها تذكركم بالآخرة تيدا بيسين الحصوصين صدق أن توي الدنيا اللي توي سدح مدة سدح حالنا ما لا حبسية حرية معناها إلا هذا قف كفهم قف بالله عطان سنة كجر مد بقى فرصة سنة كجر مد بقى إلا جيري كحكومة أدنا ما لا حصل لا في يونيسا نعم هذا إلا أديك أنا بني آدم ما تسونه بني آدم وحاكو كل أدوانتين لا يبقى إنه كان مسكح بدنيا لا يبقى إنه كان دين بدنيا لكن محنة أسود دك توي marka qofka binaadamka xurriyad wax la siista ma laha caafimaadka wax la siista ma laha diinka wax la siista ma laha nolosha wax la siista ma laha laakiin qofku wuxuu baahan every minute oo go'aysay inuu ilaahay uga mahadnaqo waxa kale oo nabiga sallallahu alayhi wasallam noo tilmaamay ijaabada da'i ad-da'wa hadii lagu yeero oo ku yiraahdo imow bari waxaan isku meherinayaa gurigaaga kaaga baahnaa aad waxba kuma jabna waa loo baahan yahay وقفك هدو صومي يعني حتى ماشي هدو طري حتى حكومة جبنا قفك والسلام صونك هدو صون صني وفوري كرتيد ويكون أكسن تهبة إن آدم ديدين لأنه محال قفك مرك كويل هذا كالا ييمو ونوعا ما إسكي حرتيد هداي ظروف جيرين انشغالات كالا جيرين قفك يبايسي ولا وعيسا نبي قفك تمام هدانا إن قفك هدو هندسو لكن شرط دي بقى للراعي حديث كلا وادوانو يسو الحمد لله له علماء دو حيث ويديان أدو انتو هندسو أنو إلهي أم هاد نقين ما خصب با إن لحسوسيو أولي يرى الحمد لله أخو ما قسمان إن لحسوسيو لكن هدو يرى الحمد لله يرحمك الله بعد
الحمد لله يراد يرحمك الله بالله لكن إلا حصوصية قسم ما ويسا هبون تحي حدوسا نقون وجاهل كيه إلا برو وحكالو النبي صلى الله عليه وسلم حديث كالو نور رعيه حديث ونصيحة كويديو يعني نصيحة وإن واحد أديق الله فهق وقف صلى الله عليه وسلم مال جوان الله هو عرر إنه وحبانها وشيء إنه أيضا مثلا وحبوك ويدي سوى حلوه هلا مركب على هذا هاي أضع كبقايا إنه ماشي تجد له حفيز كي تجا واحد أقول هالشيء هذا شيء أنا بريك مع اللي ما دام الله ينادي يقود اللي عايز ماشي وياه سوسن كاجي حيرن مال علها وديرن جوان علها هو عرنا مالك لها وديرن الجهة كلها وديدين أورون تقولش يقول لك إنه هوش هنسأل له هلا وراقه هنسأل له بحياة بكرة حد وشك فإذا النصيحة دي كجرتها هوش بعد مع سنة كورن رون تقولش ماشي بنقول لها هبلن قرصن لها هبلن قرصن اسك إلالي وأنا رون تقولش كورن هذا ضد كان لحد اسك الالي وهو ناقصين هذه كرتا بزنس كان كور ورا له خساره انا كو خساره اسك دي بو في عين هذا لكن هذين هاي لا جابو هاي لا سو اركو تن يوسن يغ اركين ما شغلك شغلك يا مسلمين تمام. الحديث الثامن عشر حديث سديدي تمنات مروي عن ابي عماره عن ابي عماره البراء بن عازب رضي الله عنهما قال وحيلي امرنا رسول الله صلى الله عليه وسلم رسولك الله وحنا فرد بعياده المريض كان حنون سن ان صواب بقنه واتباع الجنائز جناز جن واتباع الجنازه جنازه ان الرعنه وتشميت العاطس كان هندسه ان ان فرح جلينه وابرار المقسم كان دارته ان لو بارين ما فولت المدن بزياده نقع وابرار المقسم ما محي قفك هديره والله بالله تالله ما انت ودي لجوجيسا وين اتكيشا وبارين ما فل قفك دارت معناه دوي نيكا ناكو كلفن انو كفار قد ولي ما صدح مال مو صامت مساكين قودي بابك هجلين دوكر والله انا يش والله بالله تلا وحا لما سمي اذا قدرتي لو جوجيو يعني ابرا المقسم معناها سوي ولذلك ضد حجره والنبي قلت المام اولياء الهي لو اقسم على الله لا بر ضد وحجره مركا اد اركت ضد ضر ضلف وطو مقال كود أنك عجبين وأن سيدور كان رفكا محوها لكن وولي إلهي هدو دار تويرا والله ما أنت رب أسود روك أسود داي والله هبل سؤال معها إله هف بوكينا كي وكوي ريال أركيا تدو حجر إلهي سبحانه وتعالى سأكو كرامي بحجر مركا إبرار الأديب إلهي الدوم ديسة قار كميني وباريني مفال دار تود أدي قف مسلم هدو دار تويرا كوي رادو مركا وباريني مفال وحوين معها ولكن هو مهم أنك حلق يابا إنان حديث أن لا أدنى مالها كلا بضنا واحد إيه كرتا يا دت كلا معناها أو كلا من وضعك من مر مر قارك يسحروا يلا والله بالله يطلع واحد مسا مين كرت قبل دقينا يسنديهم وحان تصي أنو سنيجا مار من إيو أنت أنو عيالا أنو هيا إيه مشين بانو أهاي إيو إيه ما أردت مال كلام يسجى عادي كرتا أقبل أي سوات أنا تصي وين يسنديهم مر كأي وضعك حاجة سكرت أنا كوك عنا مر كأكودك ست يسجى نصاص وكلا مر كمالن أي نوع ما مضحه انتو سحر اي ترى والله وحسن وبهانا ما انت عن حاجه اللي قد تجي لان ابرار المقسم مهم يقفك حد دريم ريليف بدريم ونصر ونصر المظلوم كان للدلمين الله هيليو او ونوع هذا انه شيء واجابه الداعي كان كو يرى الا اجيبه هو افشاء السلام سلامت الله فافي وضد مركا مارس السلام عليكم حكوي ليس مالهان بل ضدك لا دخل الادنى جرباد ليس ونهانا النبي يقول نغرب عن خواتيم بو نقرب النبي صلى الله عليه وسلم أي أيوة نقرب أو تختم أو تختم بالذهب معناها شو أما إن أن فرجشي كد يقولنا ذهبك نك رجع فرجشي وحوكم ما جبناه ضو في الضي هاي لكن ذهبك الضمر كجار ويح وعن شرب بالفضة وال قال إن كسم يسون سيلفر كسم يسون إنا وحكو عبننا ولا نقرب وعن مياثر الحمر مياثركو وشيء حرير كسميسن وحرير لكن واحد احد اللي جاي جفا او اللي جاي جليا صوف اصل لهم جعل بدن انا ضدك وحي ويس ايمان ولا فريستا وبدن محل صار نوعها رتيقه ايو فرسك اي يلا صارتا هذا محل جاي نوع صاص وكله حتى قف انه جاري ودغان كرو تانا نبي في عن مياثر الحمر وعن مياثر الحمر وانا لا جاي النبي صلى الله عليه وسلم بلي هي صلاه الله وسلم عليه وعن القسي يدنا النوع حرير تكمدة ويدنا صوف نوع كسمي سنتهاي
حرنا وكسما شو حجرته وعن لبس الحرير والاستبرق حريرته مدي ذا جلعسن استبرق أهنا وأنا لا قريبة يودي باجي مدي ذا كله يعني والله أنا أركي سدي أدي باج الاستبرق ينوع أيضا وحريرته ما عيله كله إذا إسكو كواليتي معها وكل كواليتي دوانتا قاربة بقول كي بقول قاربة بس أنت جارة قاربة مالها قاركود ما شاء الله حلو يكون أنت مالها كله سيد ركبه وكل دوينه أنت ولا نقرأ به بحديثه مركه تلمه وفي رواية وإن شادي الضالة أي على نقرأ به في السبع الأول تضبطي هوري كل جرتا مرك وإن شادي الضالة وما وحلمي يدنا ولا ديلي إن مثلا مركة مسجد كي إذا لجوه وكلا مساجد إذا لجوه وكلا قف كينو يراد وح ما ركتي مسجد مكروفن خبسو يراد وح حصل له ماي مسجد الحديثة ومكروفن كلا جشيو تامر كما هبون مركة وإنشاد الضالة أي تعريفها هو الحديث الكامركة وحنو كسو استغناء أما عنو قارن حديث كثيرة دي تمنات وآه حديث كلا بقول صدني سجل إنتو مركة دي بقول لابتي وحقوص بحي بابك كان وتعظيم حرمات المسلمين وبيان حقوقهم والشفقة عليهم ورحمة أنا كوها صديق بابك أن يضافي المهم هل كان يسكس الضوضوبة وحي إلهي حرام ويري وحرام وحي لبنيني لبنيين ولا لبنيين مسلم كان وحا ليري حقوق بعد كان حيث حقوق ذا إلهي انت وانت حديث مكة وكسة الرؤية بإذن الله سبحانه وتعالى المياثر مع لكم بياء مثنى ياء لبعض بعض الله يالي قبل الألف ياء ذكر ميا ميا وتاء مثلثة بعدها يا وثاء مثلثة بعدها ثاء ثاء سدح لبعض الله يالي مكة مياثر وهي جمع ميثرة وهي جمع ميثرة كلمة دا ميثرة ميثرا وهي شيء يتخذ من حرير وشيء حرير لغص مايو ويحشى قطنا وحانا حشو الله ولا دحديقا صوف أو غيرها محكلة ويجعل في السرج وكور البعير يجلس عليه وحانا لدول سارا هلك قفك أو دابدا كفر يسانيو قفك راكبك أرتيك يوحي لمتك القسي بفتح القاف قاء وكسر السين قسي المهمل المشدد قسي القسي ساسة دوقر نيسا وهي ثياب ودر تنسج لغطة لغصة مريو من حرير حرير يوكتان صوف مختلطتين اسكدرا وإنشاد الضالة نمحل لغوضة أي تعريفها إن هي باريو تاصل لغوضة وإلى هنا وبالله التوفيق.